انسانیت از فکر سالم باز میماند زمانی که از کتابخوانی دست میکشد. گفته بود بار فیلسوف دنی دیدرو. و واقعا این نمایشبرانهایی است که کتاب زیاد میخوانند و البته به خود باور دارند و میتوانند که در نمایش ما شرکت ورزند. شماره 90 ویکتورین تلویزیونی به پیش منظور شماست. چون همیشه امروز نیست باز با واسطه چند نفر ما به شما چند سوال پیشنهاد میکنیم و البته شما نیز میتوانید که همراه با اشتراک چون نمایش ما زیرکی حاضر جوابی و سویه دانش خود را سنجید. من اولا خواهش میکردم نفرانی که در نمایش ما شرکت می‌ورزند مرحمت به خانچهای کبوت گذارند. این اشتراکچیان هم امکان معرفی خود را دارند و هم میتوانند که به سوالایی که ما پیشنهاد میکنیم جواب بدهند و باید که چون همیشه نفری که به زینه غالبیت میرسد راحت میگیرد به مرکز تعلیمی قلم جهت آموزش یکی از کورس ها. یعنی اینجا هم کورس زبان آموزی است، هم کورس ها از فنهای دقیق، هم فنهای طبیعی، هم گومانیتری و هم کورس هایی که توسط آنها در امتحان های مرکز ملی تستی میتوانید که شرکت ورزید. من باور دارم که شاید یک نفر شما امروز همین راحت رو به دست میارید. برای ما با شما برار میخواهیم. در اول میخواستم که شما خودتون رو معرفی کنید. این دفعه ما از دست چپ سر میکنیم. خود رو معرفی کنید. مرحمت. سونا و نرگیزه خواننده صنف 11 نوحه رودکی هستم. من بسیار به فنهای شیمی و فیزیک شوق ورتر. با فنهای دقیق. فیزیک شیمی. در آینده کی شدنی هستید؟ در آینده پداگوگ، معلمه. آفرین، بهترین. شما؟ من اسمت و زیاده خواننده صنف 11 و نوحه رودکی میباشم. من در آینده میخواهم دکتر شوم. من صابر تاج‌الدین خواننده صنف 11. من بختیار بختیار خواننده صنف 10 مؤسسه تحصیلات میانه عمومی نمره 61 نوحه ورزا میباشم. من به فنهای حقوق بیشتر ذوق دارم و میخواهم در آینده حقوق شناس شوم. یک سوال با همه شما، همین چی شما رو به همین نمایش شما آورد؟ کدام جهت؟ یعنی من میدونم که شما اختیاری اشتراک میکنید، نه؟ پیش این برنامه رو میدیدم در تلویزیون، یعنی یک شوق با خود پیدا کرده بودم و میخواستم بسیار در این برنامه اشتراک نمایم. اومدم که با این برنامه شوق و ذوق زیاد داشتم. من در تلویزیون تماشا کردم و خواستم که صفحه دانش خود را فهمم. من با مواد آمده بودم و من خودم میخواستم که به اینجا به پیش آیم، اما نمیدونستم که سراغش نمیدونستم که بعض مواد گرفتم و سواد خود را زیادتر نمایم. یعنی اصلا مقصد ما با واسطه شما پیشنهاد بعضی سوال ها به بینندگان است. در خانه که شما هستید، در خانه کبود به شما سوال با واریانت ها و 10 ثانیه برای فکر کردن داده می شود. یعنی هر رنگی ما یک جواب دارد. شما جواب درست را انتخاب میکنید و همون رنگ رفته بالای همون رنگ رفته میستید و پس از اون که شما موقع خود رو معین کردید سوال جواب درست همون خانچه جواب درست گیران میشد. پس معلوم میشه که جواب درستی سوال کدام است. آماده باشید، آغاز میکنیم. اقیانوس‌های جهانی رو همه خوب میدونید. چند اقیانوس داریم ما؟ 4 اقیانوس داریم. اینها اقیانوس آرام، اقیانوس هند، اقیانوس اتلانتیک و اقیانوس یخبسته شمالی. وابسته به همین در رنگ کبود اقیانوس آرام، حالا سوال نگفتم، در رنگ کبود اقیانوس آرام، رنگ سبز اقیانوس هند، رنگ زرد اقیانوس اتلانتیک و رنگ سرخ یخبسته شمالی. خب کبود آرام، سبز هند، زرد اتلانتیک و سرخ یخبسته شمالی. سوال به شما چنین است: 10 ثانیه فکر کنید و گویید و معین کنید از نگاه شما اقیانوس گرمترین عالم کدام است؟ 10 ثانیه رفت. اقیانوس گرمترین عالم کدام است؟ وقت به انجام رسید. خانه ها معین شدند: نرگیزه، زیاده و تاجین در خانه زرد و بختاور در خانه سبز. چرا بختاور؟ سوال به شما. برای چی؟ چون که من
این سوال رو ندانستم، تخمین کردم. یعنی اقیانوس هند به نظر شما اقیانوس گرمترین است. بله. به نظر شما اقیانوس اتلانتیک. حاضر میبینیم که اقیانوس گرمترین عالم کدام است؟ مرحمت. اقیانوس هند شما اگر که خریطه اطلسی روی زمین یا اقلا یک بار تصور میکردید، اقیانوس اتلانتیک هم از شمال و هم از جنوب خنک است. اقیانوس آرام کلانترین است ولی اقیانوس آرام اقیانوس گرمترین نیست. تنها اقیانوس هند اقیانوس گرمترین عالم است. مرحبا به جای خود میگذاریم. حالا دو سوال دیگر در پیش است. برای همین اگر که شما با دو سوال این بعد جواب درست دهید، شما امکان یک قدم پیش اومدن دارید هر کدومتون. گلستان سعدی را میدونید، یکی از اثرهای مشهور ادبیات کلاسیکی است. در برنامه تعلیمی مکتب‌های میانه هست. البته هم وارد که شما بعضی حکایت‌ها هم میدونید، شاید بعضی پورهای شعری نیز دانید. سوال خیلی آسان است. با اندیشه شما گلستان سعدی از چند باب عبارت است؟ 4 6 8 10. 4 کبود، 6 سبز، 8 زرد، 10 سرخ. گلستان سعدی از چند باب عبارت است؟ وقت رفت. مرحمت. انتخاب کنید. گلستان سعدی از چند باب عبارت است؟ 4 6 8 10. وقت به انجام رسید. مفقه رو معاین کردید. همه در خونه زرد ایستاده ده. نرگیزه برای چی؟ از 8 باب واقعا هم درست است. دیدید از 8 باب عبارت است و میگذاریم به مفقه اوله. الکی بختاور امکانی در زینه دوم اشتراک کردن دارد، ولی اگر حاضر تاج دین، زیاده و نرگیزه نیز به سوال سوم جواب دهند، پس شما نیز میتوانید که در این دور اشتراک کنید. سال 1991 سال 1992 با خاطر گیرید، سال 1994 و سال 1997. من سوال رو میگویم. سال 91 خانچه کبود، 92 خانچه سبز، 94 خانچه زرد و سال 97 خانچه سرخ. با شما 10 ثانیه وقت و گویید که کدام سال تاجیکستان عضو سازمان ملل متحد شد؟ 91 92 94 97. وقت به انجام رسید. سال 91 92 94 97 جایها رو معاین کردید. تاجیکستان کدام سال بوده است؟ 1994. یعنی سال 1994 تاجیکستان عضو سازمان ملل متحد شد. به اندیشه شما، به اندیشه شما، به اندیشه زیاده و به اندیشه بختاور. ولی در این شرط جواب نرگیزه درست است. سال 1992 ماه مارت سال 1992 تاجیکستان عضو سازمان ملل متحد شد. به جای خود میگذاریم و من از نرگیزه و بختاور خواهش میکنم که هرچند در این سوال سیم بختاور اندک سر و سیمه شده، لیکن چون شما با دو سوال اول جواب درست گرداندید، مرحمت نرگیزه و بختاور شما متناسباً به خانه های سبز میگذارید. در این دور، یعنی در دور دوم، ما به شما سوال های فنی پیشنهاد میکنیم. یعنی تا کدام اندازه شما سویه دانش خود را میتوانید که سنجید معلوم میگردد و در این دور به شما نرگیزه ما 20 ثانیه برای فکر کردن میدهیم. محلول هایی که از خود جریان الکتریکی را میگذرانند چی نام دارند؟ 20 ثانیه وقت. سوال از فن فیزیک است. محلول هایی که از خود جریان الکتریکی را میگذرانند چی نام دارند؟ سوال به نظرم شاید دشوار هم نباشد. یعنی یک قسمت خیلی مهم فیزیک همین بخش است. نرگیزه وقت به انجام رسید. کدام محلول ها از خود جریان الکتریکی میگذرانند؟
نرگیزه شما کلمه الکترولی زندگی هستید؟ بله. یعنی محلول هایی که از خود جریانی الکتریکی میگذرونند. خوب بکنید حالا شما از دیگران البته یک زین در پیش هستید. من وارد که با سوال دوم با سوال دوم جواب درست میگردونید. حتما زیاده هنوز در دوره اول هستید و اکنون با شما سوال و 10 ثانیه برای فکر کردن میدهیم. این دفعه وریان نیست، با رنگ و قدم نمیزنید، از این رنگ با اون رنگ نمیگذارید و سوال چنین است: کلانترین حیوان خشکیگردی روی زمین کدام است؟ 10 ثانیه وقت. سوال خیلی آسان است. فیل. جواب شما؟ فیل. انیق؟ انیق. کلانترین. فیل. از فیل دیگر حیوانی بزرگتر هست. هست؟ هست؟ فیل. مثلا زرافه ببینید قدش قریب تا 5-6 متر میرسد. فیل. فیل دیگر نمیکنید. نه. فیل آفریقایی کلانترین حیوان خشکیگرد روی زمین است. مرحبا، جواب شما درست است و شما با نرگیزه و بختیار برابر شدید و من میگذارم با تاج‌الدین. خوب، شما که ترجمه میشوید به کدام فن توجه دارید؟ کدام فن رو نقض میخونید؟ توجه من بیشتر به فن‌های بیولوژی، زبان انگلیسی و الگبرا میباشد. سوال با شما و 10 ثانیه هم البته میدهیم. بلندی قله اسماعیل سامانی چقدر است؟ 10 ثانیه وقت. بلندی قله اسماعیل سامانی 750 متر. بلندی قله اسماعیل سامانی بلندترین قله وقت به انجام رسید. در این سوال به شما گروه یاردم کرده میتواند. مرحمت، خودت میکروفون هستید. مرحمت. بلندی قلعه اسماعیل سامانی 7495 متر می باشد. نام شما چی؟ بزرگمهر. بزرگمهر. بزرگمهر امکان داد که شما یک گزینه تاج‌الدین به پیش برید. جواب درست است. مرحمت. مرحمت. همه در یک صف، ولی بختیار امکانی باز یک گزینه از شما پیشتر آمدن دارد در صورتی که به سوال ما جواب دهد. بختیار یک سوالی خیلی آسان. رقمی که از ضرب یا تقسیم کردن آن با دیگر رقم ها قیمت خود را عوض نمی کند کدام رقم است؟ یک میباشد. این رقم یک میشه. از ضرب یا تقسیم کردن قیمت خود را دیگر نمی کند؟ نه. اگر یک رو با دیگر رقم ضرب کنیم با یک حاصل میشه. باز یک می شود. ضرب نه. ضرب و تقسیم. رقمی که از ضرب یا تقسیم کردن آن با دیگر رقم ها قیمت خود را 0 میباشد. عوض نمی کند. وقت صفر. با انجام رسید. برای شما 0. صفر. یک گفتید کو؟ یک یا صفر؟ بختیار 0. صفر. جواب درست است. مرحبا. نرگیزه، سوال با شما باز یک سوالی دیگر. در این دور در مغازه آدمون نوبت ایستادند. در مغازه آدمون نوبت ایستادند. نفر از قفا پنجم است ولی از پیش سیوم است. در قطار چند آدم نوبت ایستادند؟ 20 ثانیه وقت. نفر از عقب پنجم و از پیش سیوم در قطار چقدر آدم است؟ در مغازه آدم نوبت ایستادند. یک نفر از قفا پنجم است و از پیش سیوم. در قطار چند آدم است؟ 8. وقت به انجام رسید. 8. 8. یک بار دیگر. در قطار آدمان نوبت ایستادند. نفر از قفا پنجم و از پیش سیوم. چند آدم است در قطار؟ گروه به شما یاردم کنه میتواند. با فکر من جواب این 8 نفر است. یعنی 8 جواب نفر درست است. این بله. نفر از قفا پنجم بله. و از پیش سیوم. بله. در قطار 8 نفر. 8 نفر. عوض نمیکنید. نرگیزه قبول میکنه جوابا؟ ممکن 5 نفر باشه لیکن 8 نفر ها. 8 نفر. آه. خوب،
дар мағоза одамон навбат истоданд. Нафаре аз қафо панҷум аст ва аз пеш сеюм. дар қатор 7 нафар истоданд, на 8 нафар. зиёда савол ба шумо. 20 сония вақт доред. асосгузори илми геометрия ки аст? 20 сония вақт. Эротосфен. асосгузори илми геометрия. Евклид бошад. ки бошад? ҳоло шумо вақт доред. вақт ба анҷом расид. зиёда. Геометрия гуфта. бале, асосгузори фани ин олимро асосгузори фани геометрия меноманд. ки ҳастин? номи олим. зиёда. Евклид. евклид? аниқ. дигар намекунед? Не. агар ҳозир ҷавоби шумо нодуруст бошад, пас шумо дар даври дигар имкон доред ки дигарҳо ба шумо ёрдам кунанд. хуб? евклид аст ҷавоб дуруст. марамат. мо боз ба тоҷиддин мегузарем. тоҷиддин, савол ба шумо. варзишро дӯст медоред? бале. кадом намудҳои варзишро? Футболро. фақат футболро? хай баъзан ба волейбол баскетбол машғул мешавем. шуғли дӯст доштаи ман аз варзиш. кадом намудҳои варзишро медонед? Футбол, футбол, волейбол, волейбол, баскетбол, баскетбол, теннис. теннис. хуб, малаш. савол чунин аст. шумо туби варзиширо медонед, а? бале. чӣ гуна шакл дорад? шакли курашакл. кура шакл дорад. савол ба шумо ва 20 сония фикр кунед. дар кадом бозии варзишӣ туби байзашакл ва ё тухмшаклро истифода мебаранд? 20 сония вақт. дар кадом намуди варзиш туби байзашакл ва ё тухмшаклро истифода мебаранд? дар варзиши вақт доред ҳоло. метавонед фикр кунед. савол он қадар душвор нест. вақт ба анҷом расид. тоҷиддин, ҷавоби шумо? гандбол бошад. кадом? гандбол. гандбол. туби байзашакл, на? дароз. не гандбол аст як чиз дигар. ре бо ҳарфи ре. ҷавоби шумо? тоҷиддин, дар кадом намуди варзиш туби байзашакл истифода бурда мешавад? ман медонам ки гурӯҳи шумо медонанд, вале онҳо имкони ба шумо ёрдам кардан надоранд дар ин давр. ре. ҷавоби шумо? ҷавоби охирини шумо? тоҷиддин. ри чӣ бошад? чӣ бошад охир? ри бо ҳарфи ре саравалаш. хай бо ҳарфи ре бисёр чӣ аст. ҷавоби шумо? мо вақти дигар ба шумо вақт додан имкони вақт додан надорем. тоҷиддин, ҷавоби шумо? ричай. ричай, речай. хуб, бозии варзишие ки дар он туби байзашакл истифода мебаранд ном дорад регби. регби. вале мутаассифона ба хотири шумо наомад. вақт овар. савол ба шумо ва пеш аз ин ки ман савол диҳам, шумо аз дигарон каме пешқадамтар ҳастед. умуман ки боз ба чӣ корҳо машғул мешавед? ба чӣ шавқ доред? ман дар вақтҳои холигӣ боз ба ихтироъкорӣ машғул мешавам ва дар якчанд яъне озмунҳои ихтироъкорӣ ҳам иштирок намудам. ман пеш аз ҳамин озмуни дар ин ҷо иштирок кардам, як нерӯгоҳи барқӣ сохта будам. макет? бале, макеташро сохта будам ва пас он ба сохтани миксер машғул шудам ва тавонистам як миксери худкор созам. оянда шумо кадом касбро интихоб кардани ҳастед? ман ҳуқуқшиносиро интихоб кардам, вале ба сохтани ва шумо медонед ки телевизиони Бористон як озмуне дорад барои ихтироъкори наворони наврас бо номи бозёфт. бале, ман дафъаи гузашта омада будам, вале пайдо накардам он озмунро. савол ба шумо чунин аст. дар ин давр саволҳо барианд доранд.
من سوال پیشنهاد میکنم با وریانت جوابهایش و شما یکی از وریانت رو انتخاب میکنید و همزمان شما 30 ثانیه وقت دارید برای فکر کردن وقت آور. از روی استحصال میوه ها در جهان بنان در جای اول است در جهان. میوه های سیتروسی در جای دوم میستند. ولی کدام از این میوه هایی که من حاضر نامبر میکنم از جهت استحصال در جهان مفخه سیم رو اشغال میکند؟ توجه کنید وریانت ها: انگور، سیب، نوک، انار. 30 ثانیه وقت میتونید که فکر کنید کدام از این میوه ها بعد از بنان و دیگر میوه سیتروسی استحصال این نوع میوه در جهان جای سوم رو میگیرد. انگور، سیب، نوک و انار. شما وقت دارید فکر کنید یکی از این میوه ها در جهان جای سوم رو میگیرد از جهت استحصال قریب وقت به انجام رسیده شده است وقت آور و جواب شما. با عقیده من این سیب می باشد چون که در بسیار همی جایها یعنی با باغ پروری مردم مشغول می باشند. خب با عقیده من این سیب میوه این سیب می باشد. یعنی با اندیشه شما سیب از میان میوه هایی که ما نامبر کردیم از میان انگور، نوک، انار و خود همین سیب از جهت استحصال در جهان جای سوم رو میگیرد. بله. در کجا سیب میروید؟ شما میدونید در کدام دولت ها شاید در کدام منطقه ها شاید؟ بله در زمین های نرم و خاکی. در جای خنک میروید سیب؟ در جای ما خنک در جای در خنک جای میروید؟ خنک نه نمیشود. مثلا در روسیه سیب است. گرم خانه ها میشود. در روسیه سیب است. روسیه منطقه نسبتا خنک‌تر است. ولی جواب شما سیب. از روی استحصال میوه ها در جهان بنان در جای اول میستد. میوه سیتروسی در جای دوم هستند. ولی یکی از میوه ها انگور، سیب، نوک و انار در جای سوم است. در جای سوم میستد. واقعا انگور در جهان خیلی زیاد استحصال می شود. کشورهای انگور پرور خیلی زیاد هستند و انگور یکی از میوه های سرخریداری جهان هم هست. ولی میوه‌ای که در جای سوم میستد این میوه سیب است. درست. نرگیزه سوال ها دشوار باز به شما یا که نه؟ نه؟ فقط کمتر فکر کردن در کنه. سوال شما چنین است. 20 ثانیه فکر کنید و گویید. مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از چند وکیل عبارت است؟ 20 ثانیه وقت. 63 وکیل. از چند؟ 63. 63 وکیل. دیگر نمیکنید. دیگر نشده است. حنیف جواب درست است. زیاده سوال های وریاندار به شما. بغیر از آن که شما به فنهای طبیعی ریاضی توجه دارید چون شما دکتر شدنی بعد فنهای گومانیتری شوق دارید میخونید. فرض کردیم به ادبیات، به تاریخ، به زبان. بسیارتر از ادبیات. بسیارتر از ادبیات. ولی سوال نوبتی ما از ادبیات نیست. از تاریخ است و سوال دشوار هم نیست. وابسته به تاریخ تاجیکستان است. یادگاری تاریخی خواجه مشهد چون هستید؟ یادگاری تاریخی خواجه مشهد در کدام از این ناحیه های تاجیکستان واقع گردیده است؟ 5 جیهون، شهریتوز، وخش. 30 ثانیه وقت. یادگاری تاریخی خواجه مشهد در کدام ناحیه جای گرفته است؟ 5 جیهون، شهریتوز، وخش. فکر کنید. 5 جیهون، شهریتوز، وخش در یکی از این ناحیه ها یادگاری تاریخی خواجه مشهد. یکی از یادگاری تاریخی خیلی هم سیر تماشابین تاجیکستان است. سیاحان زیادی به اینجا می روند. تاریخی خیلی قدیمه دارد. وقت به انجام رسید. زیاده. شهریتوز. 5 قمسنگیر، شهریتوز، وخش. 5. کدامش؟ شهریتوز. 5 نه.
من این ناحیه‌ای که نامبر کردم قریب همشون در یک منطقه جایگزین همه در ولایت خطران در قسمت وادی بخش 5 جیهون شهرتوز بخش. جواب شما شهریتوز. خی شهرتوز با باوری نه شهرتوز یا 5 یا شهریتوز. نه یا نه 5 یا شهرتوز شهریتوز. شهرتوز. یادگاری تاریخی خواجه مشهد من جواب رو قبول کردم در ناحیه 5 جایگیر نشده است آن در ناحیه شهرتوز است. جواب درست است. تاجدین رگبی به یاد آمدن. سوال شما چنین است ما شما رو عذاب نمیدهیم. شاهنامه رو میدونید شاهنامه مال کی است؟ عبدالقاسم فردوسی. سوال فقط به تاجدین یعنی یکی از واقعا هم یکی از اثرهای واقعا هم مشهور ادبیات جهانی است که به قلم ابوالقاسم فردوسی تعلق دارد. شاهنامه رو به چند قسمت جدا کردند. نام قسمت ها 20 ثانیه وقت. قسمت های شاهنامه کدام ها هستند؟ قسمت های شاهنامه کدام ها هستند؟ بله. شاهنامه ابوالقاسم فردوسی رو به چند قسمت جدا نمودند به کدام ها هستند؟ با 3 قسمت. وقت به انجام رسید. با 3 قسمت. کدام قسمت ها اگر 3 قسمت باشد چی نام دارند؟ از گروه یاردم میپرسید. هست نفری که جواب دهد؟ مرحمت. شاهنامه از 3 قسمت عبارت است. کدام ها؟ پهلوانی، شاهیگری و تاریخی. کدام ها؟ پهلوانی، پهلوانی، شاهیگری شاهیگری و تاریخی. و تاریخی. یگان شاید باز کمتر درست‌تر کنیم ها؟ همین وریانت همین؟ بله. کدام قسمت ها گفته؟ پهلوانی، شاهیگری و تاریخی. پهلوانی، شاهیگری و تاریخی. اصلا که شاهنامه رو به 3 قسمت جدا کردند ولی نام قسمت ها قسمت تاریخی هست. درست. قسمت پهلوانی هست ولی قسمت دیگر این نام دارد قسمت اساطیری. به هر صورت 3 قسم است قبول میکنم و مرحمت شما نیز یک زینه به پیش. چون حاضر بختاور و زیاده در یک زینه قرار دارید من حاضر به شما یک سوال پیشنهاد میکنم. یعنی اون افرادی که به زینه صفر رسیدن من سوال پیشنهاد میکنم اگر شما به همین سوال من جواب درست دادید پس شما میتوانید که یکی از شما به زینه آخر گذارید اگر جواب درست دادید. ولی اگر جواب درست ندادید پس میتواند که از نرگیزه به شما برابر شود و تاجدین برابر شود. ولی امکانات برای هر دو شما است. من سوال پیشنهاد میکنم 40 ثانیه فکر میکنید و میگویید. خب این سوال خیلی مشهور است و شاید در یکی از برنامه‌های پیشتری ما سوال جواب صدا هم داده بود ولی چون سوال خیلی عجیب است و این سوال به من نیز پسند است من میخوام که سوال حاضر به هر دو شما پیشنهاد کنم. اگر دانستید پس یکی از شما میتوانید که به زینه آخرین گذارید. نویسنده مشهور فرانسوز گی د موپاسان مناره ایفل رو بعد میدید. میدونید نه مناره ایفل در کجا است؟ در لندن. در پاریس. نویسنده فرانسه گی د موپاسان مناره ایفل رو بعد میدید و حتی گفتگی بود که مناره ایفل سیمای پاریس رو داغدار به نمود به زیب کرده است. فهمیدید؟ ولی این نویسنده دویم در طرفخانه خوراک میخورد که محض در مناره ایفل واقع گردیده است. سبب این عمل نویسنده در چی بود؟ 40 ثانیه وقت. نویسنده گی د موپاسان مناره ایفل رو بد میدید و حتی گفتگی بود که سیمای پاریس رو داغدار میکند ولی نویسنده دویم در طرفخانه خوراک میخورد که محض در ایفل واقع گردیده است. وقت هست ولی اگر کسی جواب پیشکی دهد مرحمت اگر نادرست باشد پس امکان جواب دادن ندارد. برای چی؟
گید مپسند مناره ایفل رو بد میدید. گفتگی بود که این مناره سیمای پاریس را داغدار کرده است، ولی در طرف خانه خروگ میخورد که محض در مناره ایفل واقع گردیده است. وقت قریب به انجام رسید و وقت اکنون به انجام رسید. و خیال میکرد که خوب چی خیال میکرد؟ و خیال میکرد که مناره ایفل به راه ماشینگرد خلال میرسونه. خلال میرسوند. وریانت شما؟ همو علیم یعنی که وای همو با حسنی همون شهر رو دیگر میکرد، ولی همون چایخونه که اون در آن یعنی که خوراک میخورد، یعنی که بهترین همون چایخونه ها شاید باشد. برای او پسند بود، برای همین با همون دویم با همون چایخونه میرفت. یعنی اصلا بیان که همون طرفخونه پسند بود؟ بله. با خوب. نامی طرفخونه یا اینکه نه نام نه. جواب آخرین شما من قبول کردم. نویسنده فرانسوس گید مپسند مناره ایفل رو بد میدید، ولی فقط تو گفتگی بود که مناره ایفل سیمای پاریس را بینمود میکند، ولی در طرف خانه خوراک میخورد که محض در ایفل واقع گردیده است. میدونید برای چی؟ برای آن که از این طرف خانه مناره ایفل رو دیدن نمیشد. جواب هر دوی شما نادرست. متاسفانه حاضر نرگیزت امکان پیدا میکند که با شما نزدیک شود. نرگیزه شما با استرونومیا، ستاره ها، سیاره ها شوق دارید؟ اون که توجه دارید یا نه؟ نه. تماما ندارید؟ نه تماما. برای چی؟ یکی از فنهای خیلی جالب است استرونومیا. معلومات هم ندارم، نمیدونم. معلومات هم ندارید. سوال نوبتی ما استرونومیا است. درباره سیستم آفتابی معلومات دارید شما؟ چند سیاره دارد؟ سوال به شما چنین است و 30 ثانیه وقتم میدیم به شما. کدام از این سیاره‌ای که من نام بر میکنم با آفتاب نزدیکتر است؟ توجه کنید. زهره، مریخ، مشتری، زمین. 30 ثانیه وقت. زهره، مریخ، مشتری، زمین، کدام از این سیاره ها با آفتاب نزدیکتر است؟ نرگیزه. زهره، مریخ، مشتری، زمین. شاید مشتری باشد. شاید مشتری باشد، بعد با شاید زمین می شود. نه؟ وقت به انجام رسید. جواب شما نرگیزه. زهره، مریخ، مشتری و زمین یکی از این سیاره ها با آفتاب نزدیکتر است. کدامش؟ زهره، مریخ، مشتری، زمین. زهره باشد. زهره باشد. جواب شما؟ مشتری. مشتری. برای چی؟ برای اینکه نام زیبا دارد. نام زهره هم زیبا است. زمین هم سیاره زیباترین سیستم آفتابی است. مریخ را سیاره سرخ میگویند. کدام از اینها؟ وریانت آخرین شما؟ زمین. زمین نزدیکتر است. نشد. نه زهره شد نه مشتری. زمین شد اخیر. یا شاید مریخ باشد. نه زمین. انیق زمین. انیق زمین. دیگر نمیکنید. نه. نادرست باشد چی؟ محل. میستم گوید در جمله نادرست باشد. میستم. خب. مشتری سیاره کلانترین سیستم آفتابی است و این سیاره پنجم است. مریخ سیاره چهارم سیستم آفتابی است. یعنی در نظام آفتابی، در نظام سیاره ها چهارمی سیاره است. مان، زمین و زهره. زمین سیاره سیومی نظام آفتابی است. یعنی حرارت معتدل دارد و برای حیات مساعد است. ولی سیاره نزدیکترین این زهره است. نه زمین نه مشتری. اگر از تاجرین جواب درست دهد پس میتواند که شریک شود به سوال آخرین برای 2 نفر دیگر. درباره پرچم ها معلومات دارید شما؟ پرچم دولت ها در دنیا زیاده از 200 دولت است. هر کدام پرچم خود را دارد. ولی
дар миёни тамоми парчамҳои дунё парчамҳое ҳастанд ки нишони онҳо аз ду тарафи парчам ду нишони гуногун аст, яъне яхела нест. ҳозир аз 4 давлате ки ман номбар мекунам, парчами яке аз давлатҳо ду тарафи гуногун дорад, яъне дар ду тарафи он ду нишони гуногун аст. таваҷҷӯҳ кунед. Парагвай, Уругвай, Руанда, Уганда. 30 сония вақт. парчами кадоме аз ин давлатҳо ду тарафи гуногун дорад, яъне дар ду тарафаш ду нишони гуногун аст. Парагвай, аз ин тараф нишони гуногун аст. бале. Парагвай, Уругвай, Руанда, Уганда. Парагвай ва Уругвай дар куҷо воқеъ гардиданд? Дар Аврупо. Дар Аврупо? Не, дар Америкаи Лотинӣ. дар Америкаи Шимолӣ. Лотинӣ. вақт ба анҷом расид. Тоҷиддин, Парагвай, Уругвай, Руанда, Уганда. парчами яке аз ин давлатҳо ду тарафи гуногун дорад. Уганда бошад. Уганда бошад. тахмин кардида шумо. Уганда дар куҷо воқеъ гардидааст? Парагвай. Парагвай, Уганда, Руанда, Уругвай, кадомаш? ҷавоби охирини шумо? Уругвай. Уругвай. На Парагвай шуд, на Руанда, на Уганда. Уругвай. Уругвай. барои чӣ Уругвай? барои ки ман инро интихоб кардам гӯед. Парагвай, Уругвай, Руанда, Уганда. охирин варианти шумо? Уругвай. Уругвай. Руанда ва Уганда ду давлате ҳастанд ки дар қитъаи Африқо ҷойгир шудаанд. Парагвай ва Уругвай ду давлате ки дар қитъаи Америкаи ҷанубӣ. парчами Уругвай ду тарафи гуногун надорад. парчами давлате ки ман ҳозир гуфтам ки ду тарафи гуногун дорад, дар як рангҳо ҳамун рангҳо ҳастанд, вале дар як тарафаш нишони ҳамун давлат аст, вале дар тарафи дигараш нишони хазинадории ҳамун давлат аст. Парагвай. дар як тараф герби давлат аст, дар як тараф нишони хазинадорӣ ва ин парчами Парагвай аст. нодуруст. хуб, ҳозир ман ба зиёда ва бахтовар як савол пешниҳод мекунам. аниқтараш ман номи аломати ё нишонаҳои ягон мафҳумро мегӯям. аз рӯи нишонаҳои номбар кардаи ман каси аввалин шуда номи мафҳумро ёфт, ба даври дигар мегузарад. вале агар шумо ҷавоби нодуруст пешниҳод кардед, пас дигар ба ҳамон минбаъда дар нишонаҳои минбаъдаи ҳамон алома ҳамон мафҳум имкони ҷавоб гуфтан надоред. хуб, таваҷҷӯҳ кардем. ин растанӣ ба оилаи авранҷиҳо дохил мешавад. нишони якумаш растание ки ба оилаи авранҷиҳо дохил мешавад. нишони дуюм вариант надоред. ватани аслии ин растанӣ мамлакати Чили ва кӯҳсори Перуи Америкаи Ҷанубӣ аст. ватани аслии ин растанӣ мамлакати Чили ва кӯҳсори Перуи Америкаи Ҷанубӣ аст. вариант надоред. дар ибтидо ин растаниро ҳамчун растании ороишӣ қабул доштанд, яъне ҳамчун растании ороишӣ парвариш мекарданд дар ибтидо ин растаниро. нест вариантҳо. ҷавоб ин картошка мебошад. картошка мебошад? бале. бахтовар ман гуфтам ки агар шумо ҳозир ҷавоби нодуруст диҳед, пас дигар имкони ҷавоб додан надоред. пас зиёда имконро мегирад аз шумо. ман боварӣ дорам. чунки дар аввал картошкаро дар Чили ва кӯҳсори Перу онро яъне ёфтанд ва онро аввал онро барои яъне барои гулаш онро дар нигоҳ медоштанд ва пасон онро барои истеъмол карданд. агар картошка бошад, баъд кай ба Аврупо омад, кай ба Россия омад, кай ба Тоҷикистон омад, хабар доред? не он қадар не маълумот надорам. мутаассифона хабар надоред. бале. ин растаниро охири асри 16 ба Аврупо мардуми испанӣ табор оварданд. дар Россия онро Пётр Як овард
و این کارتوشکا است. درست است جواب شما. саволҳои ҷолибе дореду мехоҳед онҳоро ба иштирокчиёни намоиши ба пешниҳод кунед. пас ин имкониятро аз даст надиҳед. саволи худро бо ҷавоби дуруст ва нишон додани манбае аз он гирифтаед ба нишонии шаҳри душанбе, кӯчаи шероз 31, телевизиони баҳористон равон намоед. нафарони фаъол ҳатман қадрдонӣ мешаванд. телефон барои тамос 221 95 24. минбаъд наргиза зиёда ва тоҷиддин шумо имкони ба саволҳои мо ҷавоб дода гуфтан надоред ва ман танҳо як савол ҷиҳати ғолибият ба бахтовар пешниҳод мекунам. бахтовар, адабиёт мехонед? фанни адабиёт мехонед? бале. нағз медонед? аз назму наср бохабар ҳастед? китоб бисёр умуман китоби адабӣ бисёр мехонед? хуб, рои классикро савол ба шумо аз фанни адабиёт аст. бозор собирро медонед? шоири халқи тоҷикистон. бозор собир як шеъри хеле машҳур дорад ва як байти хеле машҳур дар ҳамин шеър аст. ман ин байтро мехонам, шумо қисмати охири байтро фикр кунед ва гӯед ки инҷо сухан дар бораи чӣ меравад. бозор собир шоири халқи тоҷикистон мегӯяд ки дар як байташ токдони хонаи мо ҷои дастурхони мост. мисраи аввал. токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо ҷои чӣ бошад? як дақиқа вақт. токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо ҷои чӣ аст дар ҳамин ҷо? дар ҳамин ҷо шоир чиро дар назар дорад? ин як шеъри машҳуре аст ки бахшида шудааст ба як намегӯям ба чӣ бахшида шудааст. як бор дигар такрор. токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо ҷои чӣ бошад? баънечаи бозор собир. токдони чашм яъне гавҳараки чашмро дар назар дорад шоир. яъне чӣ аст ки мисли гавҳараки чашм бояд азиз бошад? ҷои дили мо токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо ҷои чӣ бошад? ин яке аз шеърҳои ватандӯстонаи бозор собир аст. бахтовар, вақт ба анҷом расид. токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо. вайран надоред? ҷои меҳмон бошад. яъне мо меҳмонро азиз медорем. бале. хуб, мантиқӣ ҳам аст як ҷиҳат, вале варианти шумо меҳмон. меҳмон. бале. дигарро вариант надоред? ман нишони мост. хуб, шояд ки шумо ба ин шеър вонахӯрдед. бозор собир мегӯяд ки токдони хонаи мо ҷои дастурхони мост. токдони чашми мо ҷои китоби тоҷикон. бинед, бо дастури президенти ҷумҳурии тоҷикистон китоби тоҷикон то ҷашни 30-солагӣ ба ҳар як оила тақдим мегардад ва ин як шеъри воқеан машҳури бозор собир аст дар васфи китоби тоҷикон. вонахӯрдед? бале. вале фаромӯш намекунед. ҳамин хел. хуб, мо шарт дорем ки агар нафаре ки ба саволи охирӣ мо ҷавоб диҳад, дар яке аз курсҳои таълимии маркази таълимии қалам, дар яке курсҳои 3 моҳаю 4 моҳа идомаи таҳсил мекунад. вале шумо ба ин савол ҷавоб надодед. вале новобаста аз ин, мо боз мисли барномаи гузашта гузашт мекунем ва ба шумо бигзор ки дар яке аз курсҳои таълимии анамин маркази таълимии қалам дониши худро афзун кунед.
мехоҳед дар намоиши мо ширкат варзида донишу ҷаҳонбинии худро санҷед, пас шитобед. нишони имо шаҳри душанбе, кӯчаи шероз 31, телевизиони баҳористон. намоиши ба пеш. телефон барои тамос 221 95 24. ба ман саволи аҷоиб ин дар мағоза қатор месода навбат месоди нами савол. яъне ин саволи муаммо ва мантиқӣ буд. бале нами савол ба ман хеле маъқул шуд. нарух ҳафтуда нестам ки дар ин ҷо мағлуб шудам. не як шумо мағлуб нестед, шумо ягон нафари шумо мағлуб нестед, фақат як нафар аз шумо каме пештар, каме ҳозирҷавобтар буд. хуб ин мағлубият надорад. ин аслан ҷуръат карда омадани шумо худаш ғолибият аст. бед барои ҷуръати наргиза як қарсак мезанем. раҳмати калом. зиёда ягон чӣ гирифтед ба худ? бале, умак ин бармо писанд аст ба шумо? аз кадом ҷиҳат? аз ҷиҳати саволҳояшон мантиқӣ аст. бароям ба ман маъқул аст. бале ташаккур ки шумо ҷуръат кардед, ғайрат кардед, занг задед, омадед, номнавис кардед. марҳамат. ман роҳафтода нестам, зеро дар ин озмун иштирок кардан ин худаш як ғолибият аст ва аз ҳамин ба ман саволи душвортарин ин саволи аввалин буд ки ман фарқ накардам. вариантҳои шуморо ман мехостам бигӯям ки саволро такрор кунам ва шумо имконияти гап задам. бале саволи хеле осон буд. бале ва хеле осон буд. ҳатто ман дар саволи аввал номи уқёнусро чанд маротиба такрор кардам. ман дар ин ҷо хато кардам. гам не аслан ки бехатогӣ намешавад. бале хатогӣ сабаб мешавад ки одам як чизро омӯзад. на вақтовар. марҳамат. ман пеш аз ҳама миннатдории худро ба ташкилкунандаи ин гуна озмунҳо ва телевизиони баҳористон мерасонам, барои он ки барои мо ҷавонон ин гуна барномаҳоро пешкаш менамоянд ва мо метавонем омада савияи дониши худро дар ин ҷо баланд намоем ва дониши худро мукаммал намоем. ва ман ба ин барнома бисёр мехостам иштирок намоям ва имрӯз ин орзуи ман амалӣ гашт ва сипосгузории худро ба ҳамаи ҳамин ташкилкунандагои барнома мерасонам. шумо ба саволи аввал таваккал гуфтед ки ман таваккал карда ҷавоб додам. бале ба саволҳои мин баъдам таваккал кардед? не, ман ба баъзе саволҳо яъне худам медонистам. масалан шумо гуфтед аммо ватани картошка воқеъ нест ва воқеанам шумо аз ноҳияи рӯдакӣ, аз шаҳри ваҳдат, аз ноҳияи варзоб омадед. мо изҳори сипос мекунем шумо баҳористонро тамошо мекунед, намоишҳои мо шавқ доред ва албатта намоиши моро яке аз намоишҳои баҳористони ба пеш аст ки шуморо тамошо мекунед. мо ба шумо изҳори сипос мекунем ва боварӣ дорем ки минбаъд боз дар ин ва дигар озмунҳо боз баҷораттар мешавед ва агар ҳамин намоиш андаке ба болоравии савияи дониши шумо кӯмак карда бошад, мо аз ин хеле шодем. ва чун ҳамешагӣ бинандагон низ метавонанд ки бо мо ҳам савол равон кунанд ва ҳам метавонанд ки ширкат варзанд ва ҳамин гуна қобилият, маҳорат, дониш ва ҳозирҷавобии худро санҷанд. шумораи навбатии викторинаи телевизиони ба пеш ҳамин ҷо ба анҷом мерасад. то боздид.